پیدراک ضلع کیچ ءِ پدمنتگی دمگ انت۔ تربت شہر ءَ چہ 40 کلومیٹر دور انت۔ پیدراک ءِ بوائز ہائی سیکنڈری اسکول ءِ 361 نودربر انت ءُ یک سائنس ءِ استاد ءَ ہوار ہشت پوسٹ ہالی انت۔ بلڈنگ ءِ ریپیئر، رنگ ءُ روگن کنگ ءُ دگہ چار کلاس روم جوڑ کنگ ءِ ضرورت انت۔ اے حوالہ ءَ اسکول ءِ ہیڈ ماسٹر اکبر علی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ سر، مئے اسکول ءِ گیشتر مسئلہ اشاں کہ ما ادا کمو ویکنٹ پوسٹ استاں، اے پر بہ باں۔ ہشت ویکنٹ پوسٹ ایں اسکول ءِ، اشاناں ما گوشیں پر بکناں کہ مئے اسکول بہتر بہ چلی۔ پرچا کہ ما ادا فیمیل بھی وانینگا ایں، ادا میل بھی وانینگا ایں، فرسٹ ایئر سیکنڈری کلاس بھی ادا لگتگاں۔ اے واسطہ مئے واسطہ مشکل ایں کہ مئے خالی پوسٹاں پر بکن۔ ویسے مئے پوسٹ ویکنٹ باز ایں، 45 پوسٹاں، ما نوں 37 کستیں کارا ایں۔ اور میل ٹیچنگ اسٹاف تا نان ٹیچنگ ما 37 اسٹاف کارا ایں۔ اور دگہ باقی کسے مئے کمرے آنی تو نام گتگا، کمرہ کہ استے سر، مارا چار ایڈیشنل کمرہ ضرورت ایں۔ ظہور صاحب ءَ گوں، مئے منسٹر ظہور صاحب ءَ گوں گپ جتا گوں۔ منا یقین دہانی داتگی کہ نوکیں آئندہ مالی سال کہ کیت ایں، من ترا چار ایڈیشنل کمرہ دئیں اور یک لائبریری رومے دئیں سر۔ اے گپ منی گوں وعدہ کتگ سر۔ دنتے بھی مارا نوکے سے یک امتحانی ہالے بھی منی اسکول ءَ را داتگی۔ ٹھیکیدار صاحب اتکا زی ہمیشی بنیاد کتے ابتدائی کتا اور 60 بائی 90 امتحانی ہالے سر مضبوط شر مارا داتگی۔ اے باز منسٹر صاحب ءِ باز شکر گزار ہوں۔ دگہ کہ استیں مئے ادا باقی مئے اسکول ءَ را گونڈکیں رنگ ءِ مرمت ءِ کمو باز ضرورت استیں بھی۔ دیوار ءَ را و بلڈنگ ءَ را مرمت ءِ۔ حلقہ ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدئی ءَ دو کلاس روم ءُ واش روم جوڑ کتگ ءُ انوں امتحانی ہال ءِ کار بندات بوتگ، بلے اسکول ءَ فرسٹ ایئر ءِ کلاس ہم بندات بوتگاں۔ گوشگ بوت استادانی ہالی پوسٹ پر کنگ بہ بنت ءُ نودربرانی واستہ ڈیسک ہم دیگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت، پیدراک۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔